ايش مشكلة؟ سالفة احسبه والله احسبه كلب. بلا عالمين الرحمن الرحيم مالك يوم الدين. خلاص ايوه اسكتي ايوه اهون ما بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين اياك نعبد واياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم. هدي بس رحمة اسكت. هذا نفرت طلعوني برا لا نصير برا اسكت شوي خلاص شوي خلاص انا خلاص ارجعوا وين مني ما يا ما اوكي اول ما خمس قالوا እንደዚህ አረበኛ ንገሪ አውቃለሁ ማነው ስሙ ንገሪ ማርያም በ15 እኔ እኮ ምን እንደልላት ነው እንጂ ፖሊስ ጋር ወሰኑ እኔ አላውቅም ምንም ነገር እኔ ማውቀው የለም ማርያም ስሙን ኢማራት ውስጥ ስሙን ኢማራት ነኝ እንጂ እንደዚህ አይነት ነገር ገጥሞኝ አያውቅም ኢማራት ነሽ እንጂ ስሙ ይጣፋሽ የማን ስም